السلام علیکم سنگتاں، امید ایں شما دراہ وش جوڑ برابر ئے۔ من گو اگاں من تربت ءَ برویں، منی دو پلان استا۔ ون، اولی کہ استیں میرانی ڈیم اینڈ سیکنڈ زیارت۔ انفارچونیٹلی لتیں ریزن ءِ وجہ میرانی ڈیم ءَ روگ نہ بو، گڑا ما پلان کو زیارت ءِ۔ زیارت تربت آپسر ءَ چہ 5 منٹ ءِ راہ ایں۔ زیارت ءَ تو انٹر بے، پوریں یک ایریا اے، اود ءَ لوگ، سیکیورٹی تی نظام، اود ءَ ایمبولینس، اے درائیں سسٹم تی برابر ایں۔ اور زیارت ءِ کم تو دیما روئے، زیارت ءِ توکا ترا زھگانا گندگا کئے۔ اور زیارت ءِ توکا بازیں وڑی چوکو اسٹائل ءَ بنائینتگا۔ ہما سنگت ءَ جست کو، گوشی ہما مردمانی واسطہ بنائینتگ کہ مکران ءِ توکا کہ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ مردم تربت ءِ زیارت ءَ کاں، ادا ہما ایشانی یک ٹیم بکیت کہ ذکر کناں، آ اے ٹیم بکاں ہرچ علاقہ ءِ مردم علاقہ وائز اے کاپرانی چیرا نندت اور اے ٹیم بکے کاہاں ادا جاگہ نہ بی، ایشانی تعداد مطلب سک باز بی۔ اور ما زیارت ءَ بعد، زیارت ءَ کمو ایکسپلور کنگا بعد ما شتاں کمو دیما۔ نوں تو ہرچی عبادت، ہرچی چیز کنے، کمو تو اگر ریفریشمنٹ لوٹے، گڑا آئی واسطہ تو دیما روئے۔ کجام ڈیم؟ زیارت ڈیم ترا گندگا کئے۔ اے ما ڈیم ءَ ردی، ما ہمدا بس ہمے چیزاں ایکسپلور کو چارے، ہمے بس ڈیم ءِ سرا کمو نشت، ہمے چولانی آواز فیل کو۔ تو ما مرچی سفر شما راہ دی، ما انگا سر نیاں، ما روگاں زیارت ڈیم ءِ سرا۔ من وھدے کہ ڈیم ءِ سرا شتاں، منا سک باز وشی محسوس بو۔ من انچو نیچر ءِ گوما پورے یک لبے بو، من بس ہمدا نشتیں چیزانا فیل کو۔ اور منی یک سجیشن ہمیش انت کہ ہرچ وقت شما زیارت ءَ کائے، لازم اے ڈیم ءَ بروئے، اے ڈیم ءَ وزٹ بکنے۔ چہ زیارت ءَ صرف اے 15 منٹ ءِ راہ انت۔ اور منا بگوشے کہ کے کے اے زیارت ءَ شتا اور اے ڈیم ءِ سرا بی، منا لازم کمنٹ بکنے۔ ما ادا بازیں شارٹ گرگاں، حالانکہ اے ولوگ ءَ تو من زیادہ گپ جنگی جاگہ ءَ پیش دارگ ءِ ضرورت نہیں۔ بس شما ادا پشتا چونکہ گندگا ئے، ادا خاصیں چیز نہیں، ادا ڈیم ہستیں اور ڈیم ءِ پشتا گندے اے سندات، اے سندات اے حساب ءَ تک 100 میٹر تک ہمے وڑ سندات بستا، اے پشتا شما گندگا اے اندازہ ہے، باقی منی برزی ابھی سندات۔ Now it is time to go، اور نوں مئے جاگہ ایکسپلور کریں، نوں ما روگا ہاں۔